کیچ ءِ دمگ دشت سبدان ءَ سیکیورٹی فورسز ءِ سرا ارش ءَ نو کارندہ بیران ءُ سئے ٹپی بوتگاں۔ سیکیورٹی بنشون ءِ ردا سلاہ بندیں مردماں سیکیورٹی فورسز ءِ چیک پوسٹ ءِ سرا ارش کتگ۔ ارش ءَ نو کارندہ بیران بوتگ ءُ لاش ہیلی کاپٹر ءِ سرا تربت ءَ سر کنگ بوتگ۔ بنجاہی تہی کارانی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ اپوزیشن نوں تاریخ ءَ دیم ءُ پشت ءَ مکن، 23 مارچ ءَ وتی شوق ءَ سرجم بکن۔ اپوزیشن ءَ دگانی سرا درآہگ ءِ فیصلہ کتگ، دگہ 3.5 سال ءَ دگانی سرا خوار باں۔ اپوزیشن ءَ سینیٹ ءُ قومی اسمبلی ءَ عمران خان ءَ پروش دات نہ کتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر شوکت ترین ءَ گوشتگ، ملک ءِ معیشت ءِ گہتر کنگ ءِ واستہ سرکار I am F ءِ گور ءَ شتگ۔ سرکار کورونا ءِ سبب ءَ بازیں چیلنجانی دیمپان بوتگ، کورونا ءِ سبب ءَ سپلائی لائن اثرمند بوتگ۔ تیوگیں دنیا ءِ نہادانی تہا گیشی اتکگ، کورونا ءِ وبا ءَ ابید صنعت ءَ دیمروئی داتگ ءُ سرکار احساس پروگرام ءِ وسیلہ ءَ مہلوک ءَ ریلیف دئیگ ءَ انت۔ نون لیگ ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ ٹرانسپیرنسی انٹرنیشنل رپورٹ نظام ءِ تباہ بوگ ءِ جار ءَ انت۔ ٹرانسپیرنسی رپورٹ ءِ سرا چار ءُ بچار کنگی انت۔ یک نااہلیں مردمے چنچو ہترناک ثابت بیت، رپورٹ ءِ رد کنگ جیڑہ گیش ءُ گیوار نہ باں۔ وتی جند ءِ احتساب کنگ المی انت۔ عمران نیازی ءَ 10 سال ءَ پاکستان تباہ کتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ ملک ءِ زراں لٹ ءُ پل کنوک علاج ءِ ہاترا در ملک ءَ رواں، مہلوک ءِ درستیں مردم علاج ءِ واستہ ڈن ءَ نشتگاں۔ سرکار ءِ گامگیج ءَ ہمک کہول ءِ گورا 10 کلدار ءِ ہیلتھ کارڈ، 10 لکھ کلدار ءِ ہیلتھ کارڈ بیت۔ ہیلتھ کارڈ ءِ وسیلہ ءَ پرائیویٹ اسپتالاں علاج کنائینگ بیت۔ پنجگور ءِ دمگ پنچی کلگ ءَ دو مردمانی لاش دست کپتگ، آنی پجار سمیر ءُ ضمیر ءِ نام ءَ بوتگ۔ دوئیں برات گوستگیں روچ ءَ دزناپ ءِ دمگ ءَ آوار جنگ بوتگ ءُ آہانی یک ہمراہے گوستگیں روچ ءَ تیر جنگ ءُ کشگ بوتگ۔ لاش سول اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ اژدری کاروائی ءَ پد کہول ءِ مردمانی دست ءَ دئیگ بوتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ ٹرانسپیرنسی انٹرنیشنل رپورٹ بے سر ءُ پادیں۔ ورلڈ بینک پاکستان ءِ 5.37 درسد دیمروئی ءِ تصدیق کنگ ءَ انت۔ دومی نیمگ ءَ چوشیں بے سریں رپورٹ دیما کئیت۔ ٹرانسپیرنسی انٹرنیشنل رپورٹ ءِ گوشگی کہ پاکستان ءَ قانون ءِ حاکمی اوشت ءِ آماچ انت، کس نہ زانت کہ رپورٹ اے پرچا گوشگ ءَ انت۔ رپورٹ ءَ مالیاتی کرپشن ءِ ذکر نیست انت۔ پاکستان مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ عمران خان ءِ سرکار ءَ گیشتریں کرپٹیں سرکار پاکستان ءِ تاریخ ءَ نیاتکگ۔ اے سرکار ءَ ایوکا لٹ پل ءُ کرپشن ءِ پڑ ءَ دیمروئی کتگ۔ عمران خان ملک ءِ پدمنتگ کنگ ءِ نوکیں ریکارڈ جوڑ کنگ ءَ انت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ مئے سرکار ءَ کرپشن ءِ ہلاف ءَ درستیں گیش گامگیج زرتگ۔ ہما کہ کرپشن کتگ آ مقدمہانی دیمپانی ءَ کنگ ءَ نیاں، در ملک ءَ نشتگاں۔ کرپشن ءِ مقدمہ ءَ التوا ءِ بہانہ جوڑ کنگ بوگ ءَ انت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 15 مردم بیران، تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کیسانی شرح 10.7 درسد۔ کرونا وائرس ءِ سبب ءَ 5196 نوکیں کیس رپورٹ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29137 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 13,86,348 بوتگ۔ پی ڈی ایم ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ لانگ مارچ ءِ تاریخ بدل کنگ نہ بیت، مارچ 23 مارچ ءَ کنگ بیت۔ 23 مارچ ءَ پی ڈی ایم اسلام آباد ءَ سر بیت، مارچ ءَ پر امن بیت ءُ گوں ہچ کس ءَ ہچ وڑیں کش ءُ چیل نہ بیت۔ عدم اعتماد ءَ پارلیمانی نظام بہر ایں، عدم اعتماد ءِ معاملہ داں وہدے کہ درستیں گل یکیں پیج ءِ سرا نہ باں، ہچ گوشگ نہ بیت۔ پاکستان ءِ تر ءُ تاب ءَ اتکگیں لیجنڈ فٹبالر مائیکل اوون ءَ گوں آرمی چیف قمر جاوید باجوہ ءَ گوں گند ءُ نند۔ آرمی چیف ءَ مائیکل اوون ءِ منت گپتگ ءُ گوشتگ کہ پاکستان ءِ تر ءُ تاب ءُ لیب ءُ گوازی ءِ دیمروئی دئیگ ءَ جوانیں عملے۔ لیب ءُ گوازی ءِ دیمروئی دئیگ ایمنی ءِ نشانی یے۔ پی ٹی I ءِ قومی اسمبلی ءِ باسک نور عالم خان ءَ سرکار ءِ پروموشن ءُ ٹرانسفر پالیسی ءِ سرا جست چست کتگ ءُ گوشتگ کہ سرکار ٹرانسپیرنسی انٹرنیشنل رپورٹ ءَ بہ وانیت، ما وہدی احتساب، ناانصافی ءُ گران بہائی ءِ بابت ءَ توار چست کناں، من ءَ شوکاز نوٹس دئیگ بیت۔ کوئٹہ ءِ میڈیکل ءِ نودربرانی زہرشانی برجاہ، میڈیکل ءِ نودربر پی ایم سی ءِ نیمگ ءَ رجسٹریشن ءِ ہاسیں ٹیسٹ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ ءَ آں۔ سرکار ءِ سدکی دئیگ ءَ پد میڈیکل ءِ نودربرانی لوٹ منظور کنگ نہ بوتگ اَنت۔